جهڙيون زالون تهڙا مڙس. بابا ماڻهو آ سو ڪچرو نه آهي جو کڻي اڇلان ٿي مون کي. اري نڀاڳا تو پاڻ ئي ته تڪڙي بريڪ هڻڻ جو چيو. ادا ابتا. جي ادا سبتا. اهي ان وارا بوچڪا هتي ڇڏيا هئاسين يا ٻئي ڪنهن پاسي؟ ها ادا اتي ڇڏيا هئاسين. او منهنجو مطلب آ ڪو ڪلهو ڏئي بوچڪا کڻي ويو الائي ڇا؟ پوء ته هاڻي اسان کي نورل ۽ ڀورل وڃائي ڇڏيندا. ڪٿي آ اها ڀلا؟ او ان پاسي ان پاسي. وڃ وڃ بندوق کڻي آ، دير نه ڪر جلدي ڪر وڃ. ها ها کڻي ٿي اچان. هل ته بلا جي ويجهو ٿيون ۽ مٿان چڙهي ڪپيونس. هل. نه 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 ويجهو نه وڃوس، الائي ڪهڙي بڇڙي بلا آهي، ويجهو ويندؤ ته چنبڙي پوندؤ. اهو ٻڌائي ڪمزور پيء جا بيڪار پٽ، ان جا ٻاجڪا اتي اڇلائي تون پاڻ ويجهڻ ويو هئين. 29 جنوريء جا پٽ اتي ان اڇلي ۽ تو ڇا پئي ڪيو؟ توبه ڪر سردي، اسان جي مجبوري هئي، ان ڳرو هيو، اسان جا ڪلها ڪمزور هيا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.